هذا فصل كتبت كن كاتان بازو ulagaan seerri jama taqdiim jam'ii salaataa fi sadii jama taqdiim jama taakhiir jama tawrii suwarii tajaahin sanga jam'ii suuraa jam'iidha ayyan arba'atun afurii safaran wa matsaran شروط جمع التقديم ولاغان جمع التقديم ثلاثة زوري ثلاثة عزريدا زوري رغبتو دنديسون ثلاثة إشاعيدا مغرب رغبتو دنديسون أبور أنما لا الله تقا فما كيز الله كاوغان أيه أربعة أفري البدء إيغل ولا قبضة إلولا ثلاثة زورات زوري تكاو مغرب بالأولى زوري دان إيغلو قبضة مالي لأنها صاحبة الوقت يعني أبايرو إذيني أبايرو رأي سيدامي أبايرو سيدامي مرتين يو إشاي قبض ودين جو مغرب الرا مغربان جمر شرطي جمر تقديم الرا ثلاثة درات جمر تاكا ونية أما حامدودا ولتين قبا ونية غرتي ولتين قبا حامدودا فيها كيف الصلاة الأولى صلاة درا غيزت صلاة درا غيزت صلاة درا غيزت ولتين قبا نية أدو مغرب غيزت يردودي إشاي قصبي دونية نقولوا أدو زوري جرتودي أزري تفتيج في الدمالة إيقوم زوري راباتا إيقوم مغرب الراباتا بو جمعي قولوا أيه وانسوخا فوري جدو صلاة لماني أي بين الصلاتين جدو صلاة لماني فنجدون سنة صلاة عذرين دوامود أمات ودوام العذر عذرين دوامود أي بقاء السفر سفر لقرده دوامود أنقم تكت إلى الإهرام بالثانية أنقم سلامة دايت تكت فلو أقام أدوغله في أثنائها كيف صلاة لمدت أدوغله لم يضر إن ضرر فلا يشترط دوامه إلى تمامها أنك سلامي لمدى في أمت إشرة أميته أنك سلامي لمدى أمت إشرة أنك سلامي لمدى أمت أزرين أدوهم تجن أزرين أنكم تكت دوامه بكتي إذا إملاجت جمعي کو دینی رن رٹار گیا ہوا تنی إملاجت جمعي کو دینی رن أزرين في دوامه بكتي أنك سلامة إشرة أنك سلامة أمتي إذا أنك تكت دوامه بكتي إذا بيجي غريو خلاص مہانا غيظ گندک چلتے اور یارا بار ان دیتے تکا مدینہ بار ان دیتے ایملا غیظتی لنن صلاۃ لبدا تابیو گندک چلتے جمی سلیم بس یہ روبا غیظتی نہ کرو روبنی الى انک سلامت ای تستی جرات ای۔